Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. هلو عابيت نابلي تعنا هبلي دحان دوعيلهم كاب ايام زدولو لو دعنا زير مسكين كاب مقالة ايو ايشي هذه مقالة او توسنك زي كيري النير بحريو سوون جنو بالجمير نيرو لما عالتي تا عير جميرة او لما عالتي دحان كورو ترقاقل له جميرة بانك بالمصاب جميرة هو لما عالتي جميرة ايشي بس حزيت كورو ترقاقل يمثل نابي وبجميرة كابد سوان مقالة شرا قال خصم هاي ناي مغالي سين بيل نيخور سلد راخوان ناوتا تايتي انا جوزير زيد جميرة تخون دي انا اول بحادن دي مسمرو نقسم بحادن دي مسمر غال مغالة جميرة خوني خيل نام مغالة جن مال دير ينالنا ايشي كمل تهزمنا تهزمنا ون اه استبدان بغيرهم تهزمنا خمي كم مخانو مغنياتم بانك تعصيو يبهال أورا فايزو علة شجرة اللو قال ما لازم البزوح نجار اللهم موس تزال خناتات هذه بانكي تعاطي مجمريات كاب حمش تشحنا كل تشح كاب كل تشحنا بشح كاب شحنا ولا مش أشعة يوم كل بانكتات إيش تجنيو ينيرس تابع كله هذه أو كاب صراحة جميل خذ قاعد يخوني مرتي سبت عم تجنيو عداقات كل حد جزي كبيرو زي كبريلا هذه غير فلت هذه لو تجن يلن هذا ما زي تخاف بانكي وسيخ كاموسا قد ما لا يتجمرن جنا يتجمرن هذه لما علتن يا بلانيا نالوات تاتيو خب صباح خب صباحاتيو كفاف الوزغون خب تقن من الوقت تم حاجة شمبر حزم من ميلن إيش أوكي هذا حلف كايا انفورميشن دس لزبلت اني دوي للكبتا ذهب كايا ادرس صحافو الكان نيركا سباص في عندي صنيحه نتغاث الكا صنيحه مايكروفون ميديا يكتاتلي ايش يوتيوب الذي دس لني دوي للكا اينا ايام زولنا لو تا عنده كلام حارينا تقيمك تقربات نوركا هذا خونريل وندا هو فتنا تقتلوا يلوم دانكيرا زيت زربا نجر يلن بزح نجر اوريهم نيرهم ايوه هو اساس تكلنيا انفورميشن تاز حلف كاس تكلنيا ايش نمسجن بهوت النهالوس مويتي لهم حلافهم دينا اذا كل صلاتي زي لقسم هانم برتي ودي جيجنا نهزبي لزواج أسابيو. استبدان بغيره من قرون عن السفلت وانت خوينهم. بزعبو. هو نفعلتنا. ايش؟ نفعلتنا. ما كمزي ولا كان جن بدم بس لنفعلت. هو تصبغ هاي عبيد دي تقافتنا 10 شعات عامات ونز تقادل لديو. هو أنا كلام تقادل لديو. ايش؟ أبزي ناي تقرأي تورنت مكلاكيا نيرنا أبزي تقرأي تورنت يونا تقرأي مسيو كاب مكلاكيا قريفوا نانبار تقادا لايو جيجنا ايو أبا ناي زالان بسا تورنت ناي تشن عصرت مشارشاد نورسونا زلعال ترست تصوات السابيو وزغونا عبي نقر كخونا اللو مغنياتهم كل شيء عنا مرسو جنرال دمكن قتلنا ايو جنرال ماشو أسيرنايو قتلنايو جنرال مقبين كخندي جزء زي تبهاله دبرس ين قتلنايو صادو حدا بوتا خالي سونو توكالي بوتا قبيرمو ده فتلورك أما قد تكتلا بما يسمى مويتا زي تبهاله زي توريلن جيتاتشو ردانك عسران يوم قتلهم ونيرم قتلنايو يوم نيرم هذا جن مجمرت بالتلون كذا 4 كيلو دي كله تورا تصحيف زل اخ سويلهم تم اخر تم زعسبو سويلهم ما يكونوا ززاربو ስለዚህ ንሳቶም ካብኡ ዝወፀሎም እዮም ዝዛረቡ እሞ ምናልባት ዝረአዩ ኢሉ ክኸውን ኣለዎ ኢልና ኣነ ብዙሕ ስለ ዘይፈልጦ እየ ግን ብጣዕሚ ደስ ዝብል ንህዝብና እንኳዕ ደስ በለካ ንብለኒ ምክንያቱም ሞራል ናይ ህዝብና ንምቕታል ዘይገብርዎ ነገር የለን እሞ
كل شيء احنا كنتنقق لنا جن اتهزب مقالة زن هذه ترقاق إيديو منياتهم فريحو رعداتي وقالوا خينو ولزوم نايم أخل عد ميدياتات انتاي تهزمنا زغل ليش أني قوديو انتاي حسابو ناي مقالة هزب انتاي ولا انتاي تقول لهم أنا أعلم تنايز حلفة ديش أني قوة تنايز حلفة يوم كيد قامي بر تي ورنتي اللي يكون الفريق جن تبانك تجنزب تتأفيوس نبتنا هيك أنا مزنورة كتمل الأشياء بزولية تتراتيرو مزعت سبون مهدا من جمير نيرو باير هلو سمعك على خير هو قاصله نا صبغيو هاي ذكر رايقا اخواني سرقا كنتات كريودا الكاي بدعم صبغيو تو هذه نداد خمينيو نداد اللدو واي نداد ما كونتراباند يلن مقاله اب تግራይ ያያቱን ብስሩ واي بسر بزح كون ግን ኮንትራባንድ بزي ሃይላንዳት ናገርካ ይዝሽየት ነዳዲ ካበየ ምጽዎ ከዓፋርዲ تعفرتم مشفرات بالجريكان وقبل يمسو هذه عفتو تصعينا تصعينا ينزم سوي وقعدني يصيني هذه تو خالق شقط خبري اني هذا مغله وكل خبري هذا مغلنيا هذا قال لك زيت 5 لترسي كل تشحن حدا 200 كل تشحن ديانيرا حجنا كل تشحن 500 بحث ما بخلت معلتي زيغرمي تم نغادو كويم كا كل لعلكو تم سغبغب نغادو كويم كم زبر ولا نحبوا ايوا كل طافو حبيمو هو ارتفيشال شورتج يبلو بزو فرنجي تقول كا هون الكا هورد يغبو ما حقومو ان هالو شورتج يفطر ወይ ከዓም ሰብ ካብ ዘድልዮ ንላዕሊ ይገዝእ ወግኽላዓሊ ገለመለይሉ ብኸምዘድሎ ስኢሉ ካብ ብወርሒ ካብ ዝበልዖ ንላዕሊ ይገዝእ እሞ ካብኡ ድሓረ ተኻሊእ ከዓመይ ስእን ማለት እዩና ዝኹለይ ክጥንቀቕ ኣለዎ እቲ ህዝብና እውነት ንምዝራብ ክንተሓሳሰብ ኣለዎ እቲ ናይ መቐለ ህዝቢ እኳ ብጣዕሚ ተሓሳሰባ እዩ ግን تم نقاد يقول سرعة كحزة لهم كجنزو وصيخا خبان كسؤال كدقم قماتون نعرسو عبي جمانيو جمانيو بزع عده هذو السلطنة بأمريكا خل كليو خاب حتى الشحن العالي حيث كاخد زوري تغل تتقى بجزها هتأمت أي تغلني خا نوريو أنا قال يوسف هاي كابز غير مكاسفي كاش ندي طفي نيرو ترانسفر أي نقبل نزولون من بالون جميلهم نيرو وترانسفر جورنا تفعلسي انتاي مالتي ترانسفر ولا ترانسفر نقرنا انتاي مالتي ترانسفر نابيهم ترانسفر تقبروا نابي تتحلال هذا تاي يقبل مسيل غانيرو كاب بانكنا بانك خانابتي كاب بانكس نابتي تغزلو ወይ تشطلو ሰብ اخا تገንዘብ ትحልፈሉ كندزيل كانابا አካውንቱ ማለት እዩ هذا سلامنا هالو ግዜ ሲመርጽ ነይሮም ነጋዶ ገንዘብ ጅቦም ስለዚህ ይሕዙ ሲዮም ዝመርጽ ነይሮም እሺ አጀብዛ ምክንያታት ምስ ጀመረት ግን ያ አባንካት ያ 3 ሰዓት ጸወት ተሐዝንታይ መርጽም ድማ ታካሽ ምክንያቱም ንሳተሙን ኮብጹ ወልኛ ከንቀሳቀሱ እንታን ገዙ ሸጡ حجي كابي يمسا هذه تجزت هيلكا كاشنبر ترانسفرين أمبل محجميرا حقهم يبزي كوي يعني أنا تتذكر نمن داي كوسو وندحر زي كيلهم كيدم كنقدو 5 ينبر أو يفريوا أي خلون أي كنقدو سلا زي خلو كم جا مبال جميرا ميرم كونيلكا مزحت جن دحانيو كونيلكا شرحي ينير بسرو قابل علي كتحاسيبه وزتقبر ينيرو بدم كيف استسرحلو نغاري نيرو بدم استسرحلو سلازنا ولا زيرو بقى يغنيلنا مبار بدم كل شيء عنا دولو استي نغرونا حزب من تاي بروح سلازلو سؤال بتاع كمزي كونه بتግራይ كمزي كونه تبحال تلو بتاع عميو زحسب زጭنقمو كمزي ግን ካብعلو خاب مقله كمزي دولكم تتزارونا انت لكم بتاع عمي تهزبنا افوي يزبل مو
ከምዚ ውላድ ካብ ደገ ወፂስ እንተ ደንጉይካ 10 ደቂቃ 10 ሰዓት ዝመልስለካ ናበይ ከይዱ ዝወደይናል ከህዝቡንቱ ዳያስፖራ ዝነብር ከምኡ ኢና ንብል እና ከምኡ ይደውሉ ያው ካብ ህዝብና ኢና ንረኽቦት ሓበሬታ ንህዝብና ከዓ ንሕልፎ ማለት እዩ يعني لي مسكي بمحارኛ ድማ ስክነቶም በመሓርኛ ሰሚዖም ርብሽና ዘለውን ሶስት ንዕድል ክፈልካ ሰብ እሺ ማነሱ ሓንቲ ግዜ እምበኣርክስ ይቀጥል እሺ ሄሎ ጤና ይስጥልኝ እንደምን ዋሉ እንዴት ናችሁ እግዚአብሔር ይመስገን ደህና ነዎት በጣም ደስ ይላል መጀመሪያ ሰምቼው ትናንት ነበር አጋጣሚ ፌስቡክ ከፍቼ ከዛ ደወልንና እንትን ስንል ያው ውሸት መሆኑ እንትን አልኩኝ ለሁሉ እንደዛ ስለሚሉ ለኔ አዲስ ነገር አይደለም ይሄ እሱ ብቻ አይደለም ሁሉ ለሁሉ ስለሚባል በቃ በህይወት ያሉ ስራቸው ላይ ያሉ ምናምን በቃ መጥፎ ነገር የማሰባል አይደለም ለሰው መጥፎ መመኘት ምን እንደሚያገኙ እና አላውቅም እኔ እንጃ እነዚህ ለሀገር ብለው ቤታቸው ያውቁ ትዳራቸው ያውቁ በጣም ይገርም ነው ማለት እኔ እንጃ እንዴት ነው ብዬ እንደምገልጸው ብቻ እውነታው መውጣቱ በጣም ደስ ብሎኛል ውሸታሙ አፍሮ እንዲቀር እና በዚህ ቀጥልበት ልል ነው አጥር ላርግልህ ብዬ ነው በጣም እናመሰግነው አዎ እንደዚህ እኮ ነው የሆን ተብሎ የሚደረግ ነው የህዝባችንን ሞራል ለመጣል እንደዚህ ብላችሁ ተናገሩ ተብለው ነው የሚናገሩት ያው ከዛ የተወራው ደግሞ ያው እዚህ ሶሻል ሚዲያ ውስጥ ከወጣ ሰው ይቀባበለዋል እንደ እውነት ነው ወይ አይደለም ወይ ብሎ ምንም ለማረጋገጥ ማነሱ የሚለው የለው እኛ ከሰማነው ቆይተዋል ግን እስቲ የእውነት ሆነዋል ወይ ብዬ ማለት ተገድለዋል ብለው ከተናገሩ ብዙ ነገር ልከውልናል ግን እስቲ ላረጋግጥ ብየቆየውና ዛሬ ደግሞ በአካል ኢንተርቪው ሲያረጉ በጣም ነው ደስ ብሎኝ ያስተላለፍኩት በቴሌቪዥን እንትን እኮ ነው በቃ አሁን አዲስ ነገር አይደለም እኮ የተፈጠረው ውሸቱ የተደጋገመ ነው ከመጀመሪያ ጀምሮም በህይወት ያሉ ሞተው ምናምን አለ አይደል በቃ ውሸት የተሞላበት ውሸት ይዘን እስከ መቼ ነው የምንጓዘው በቃ እውነታው ተደፍኖ ነው የሚቀር ያለ ማለት እኔ እንጃ ብዙም እንዴት ብዬ እንደማወራ ብቻ ለሱ ሳይሆን ሁሉ በህይወት ላለው ሁሉ እኮ ነው በጣም የሚያሳዝን ጊዜ ለምንድን ነው የምንዋሸው እስከ መቼ ነው በየትኛው ጊዜ ነው የምንዋሸው ሰው ይታዘበኛል ማለት ቀርቷል አሁን ውሸት ዝም ብሎ ፍጥር አድርጎ በሬ ወለደ ለማውራት ነው ኃይለኛው እሺ ያለች እንግዲህ ሌላ ጊዜ በደንብ ደውሉልኝ አንዳንድ ኢንፎርሜሽን ሲኖር ባካችሁ በቃ ደውላለሁ እኔ እከታተላለሁ ያለው ነገር እንግዲህ እውነታው ማውጣቱ ደስ ይላል በርቱ ጠንክሩ ልፈልጌ ነው በጣም ጥሩ ነው እንዳውም ከትግራይ ያለው ሁኔታ በሙሉ አማርኛ እርሶ የሚችሉ ስላገኘው ሌላ ጊዜ በደንብ አድርጌ የምጠይቆት ነገር ይኖራል ስለ ትግራይ ያለው ሁኔታዎችን እንደዋወጥ በቃ ጥሩ ያለው ነገር እውነታው ማለት ያየነው እንትን ምንለው ነገር ምንደብቀው ነገር የለም እውነታው መናገር ነው የምወደው እኔ በቃ ይሄው ነው በጣም አመሰግናለሁ እኔ መቤት ታንኪዩ እግዚአብሔር ይስጥልን ሰላም ደር ባርክ ሰማዕተይ ያው ካብ መቀለ ደው ኢሎም እዮም ጽቡቕ እዩ ተሕልፍከምዎ እዮም ዝልና ዘለው ግን ኩልኩም ከዓመ ዘይሰማዕኹም ክሰማዕኹምዎ ነገር ተልዩ ህዝቢ ክፈልጦ ኣለዎ ትብልዎ ነገር እንተልዩ ከዓመ ኩልኩም ጽሓፉልና ያው ትስልክና ሂብናኩም ኣለና ብኡ ጌርኩም ደውሉ ኢኹም ንናበልኩ ንህዘው እዚ ኣኽለኒ ክሻዕ ዝቕፅል ግዜ ሰላም በምሓርኛን ብትግርኛን ነቕርቦ ክልቲኡ ሰብስክራይብ እንተገይርኩም እዩ ንቱ ማእኸል ዓዲ ክሰምዖ ኣለዎም ንብሎም በምሓርኛ ስለ ነቕርቦ ተምሓርኛ እውን ጌርኩም ክሰምዑ እንትኽእሉ ስምዕዎ ሰብስክራይብ እውን ግበርዎ ንምንቲ ቻናል ብደንብ ገይሩ ከዓቢ እናበልኩ ዳሕኑ ደሩ ቻው